ویل ڈن، شاباش۔ مہربانی، مہربانی۔ ہݨ انڈیا تے پاکستان دا اڄ میچ لڳسی۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کریں، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال ولاگ سٹارٹ کرینے۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش تے ہسدا تے وسدا آباد رکھے۔ ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ میں ویندا پیاں کہی چا تے، کہی وغیرہ کلا تے نا، ہݨ ویندے پیاں کھالا کھٹݨ۔ اڄ کھالے دی کھاٹی ہے، کھالے دی کھاٹی اڄ ہر صورت مکمل کرݨی ہے۔ ڄلدے پئے کھالا کھٹݨے تے تہاݙے نال ہی شیئر کرینے۔ میں کھالے آلی جا آیا کھڑاں تے کھالا وغیرہ ہݨ کھٹیندے پئے۔ اے اڳوں سارا اونویں رہندا پئے۔ 4 کلے کھالا ہے، اے اڄ مکمل کرݨے ہر صورت اچ۔ تے کلا کھن کھٹ کیتے، باقی 3 کلے پن سے۔ ہک تقریباً گھنٹے ݙیڈھ اچ مکمل کر گھنسوں۔ سلیم ہی آ ڳئے۔ او کہی ہے؟ ٻئی کہی؟ ہاں۔ چلو۔ ݙے ویس۔ سلیم آ ڳئے، ہک ݙو بندے ٻئے ہی آندے پن۔ او ہی کھالا کھٹویسن۔ ساری لائن لڳی کھڑی ہے کھالے آلی۔ کھالا کھٹیندا پئے۔ سلیم کھڑے سے، سلیم دے پروں جاوید ہے، جاوید دے پروں چاچو ہے۔ امب لائن لڳے کھڑے نے۔ حاجی وی آ ڳئے پروں۔ کھالا کھٹیندا کھڑیا سے تے جنے دا آ ڳئے فون، تے اوں آ کے میکوں آہدے چا ڄلدے میں کھالا کھٹوا کے نا۔ میں ہݨ ویندا پیا اوکوں چاوݨ، ڄلدے پئے اوکوں چینے تے ول واپسی آ تے ول ذرا بقایا جیڑھا کھالا کھٹا پئے نا، او آ تے مکمل کریسوں۔ ڄلدے پئے۔ کھالا وغیرہ کھٹیندے پئے، بس کھالے دا ہݨ اینڈ آیا کھڑے، تقریباً ویگھا کھن رہندا پئے، تقریباً 10 منٹ دے وچ مکمل کر گھنسوں۔ کھالا وغیرہ اساں کھٹ کیتے، مکمل کر کیتے سارا۔ تے ہݨ اساں ویندے پئے گھر۔ گھر ڄل تے جھٹ ریسٹ کرینے۔ تے ریسٹ کر تے ول تھوڑا جیہا چلسوں گھمݨ پھرݨ۔ کیا مسئلہ ہے؟ ٹورا ٹورا، نشئیا ٹورا۔ کیا رولا ہے؟ سارا مکمل کر کیتے، ہݨ بالکل وی آئی پی تے سوہݨا سوہݨا لڳدا پئے۔ اݙے اݙے چلوں، ایݙو نہ، ایݙو آ، ایݙو آ، اے رستہ صحیح ہے۔ اڳوں ہی مکمل کر کیتے سارا۔ اے ݙو کہیں کہیں ہن، ہک ٻئی ݙوجھی کیندی ہے۔ چات جول۔ کھالا وغیرہ کھٹ تے اساں آ ڳیا سے واپسی۔ تے ہیں ٹائم میں ہݨ ویندا پیاں کپڑے وغیرہ تبدیل کر تے ہݨ میں ویندا پیاں ہیں ٹائم پاݨی وغیرہ بھرݨ، پاݨی بھر تے آنے تے ول تے گھمݨ پھرݨ۔ کھلا وغیرہ کھٹ تے اساں ویلے تھی تے ہݨ آ ڳئے ہاسے جنید کوں میں گھن تے ہݨ اساں آئے کھڑے ہیں میچ کھیݙݨ۔ میچ شیچ لڳ ڳئے، کھلاڑی شلاڑی ونڈیج ڳئن۔ ہݨ انڈیا تے پاکستان دا اڄ میچ لڳسی تے زبردست میچ تھیسی، تہاݙے نال ہی شیئر کریسوں۔ میں ݙوہاں پاسے کھیݙساں۔ چھکا، چھکا کہہ رہا عید والا۔ اچھا۔ او، او، او۔ ہاں، ٹھیک ہے۔ کیا؟ کیا تھیا کھڑے؟ اوئے، ثاقب نہیں کھلانا۔ ماشاءاللہ، ہک ہا۔ کلی وکٹ ہی ہے۔ او تیری خیر اوئے۔ آوا۔ اے، چھکا ہوݨ لڳے اتنا۔ او تیری خیر اوئے، شاباش۔ اے، چھکا ہوݨ لڳے۔ ایکسیڈنٹ۔ جے شبو، کھیݙݨ آئے۔ سکور تاں ایں وار پورا تھی ڳیا، اساں کائنی کھیݙݨا۔ مہربانی کر کوئی یار۔ ویل ڈن، شاباش۔ سلوٹ ہے سر۔ چوکا سپر کے تمہیں پہلے۔ چلو، ٹائم کائنی۔ اے ہݨ آؤٹ ہے۔ اوئے۔ مہربانی، مہربانی۔ ہݨ سکول جو نہیں بݨیا پیا، اللہ دی قسم، بس بالکل خوبصورت ہے۔ پودے شودے تھی ڳن، مسجد وغیرہ ہی ہے، تیݙو صحن وغیرہ ٻہوݨ دا ہی ہے، بالکل زبردست سکول بݨیا پیا۔ واہ، خوبصورت لک بݨی پئی ہے۔ میچ وغیرہ اساں کھیݙ گھدا ہئی۔ میچ وغیرہ کھیݙ تے اساں تھی ڳئے سے ویلھے۔ تے ہݨ اساں آئے ودے ہیں سکول دے وچ۔ میں کہ تھوڑا جیہا وزٹ وغیرہ کر گھنوں، اتھوں دا ماحول ہی ݙکھا گھنوں۔ پہلے سکول تھوڑا اتنی چس کائنا ہئی تے ہݨ پودے شودے لا کے ہݨ زبردست ایندی لک تھئی پئی ہے۔ ہݨ اساں آکھنے ہتھ منہ دھونے تے بعد چلدے ہیں گھر۔ سلیم نا داݨ چا تے چکی تے سٹ آئی تے او ڈالا کرواوݨ آئی تے میں اوں ول ہݨ میکوں بھیجا کو آکھے ونڄ تے ڈالا وغیرہ پیٹھا پیا تے ونڄ تے چا ول تے میں ہݨ ڈالا چا تے واپسی گھر آندا پیاں تے ڈالا وغیرہ گھر رکھے نے، گھر رکھ تے ول پاݨی اڄ تقریباً 3:30 وڄے تے پاݨی وغیرہ ہی ول اڄ ڈالا وغیرہ رکھ تے ول کہی وغیرہ چا تے ول پاݨی لاوݨ ڄلدے ہیں۔ اے کہی وغیرہ چا تے ڄلدے پئے پاݨی دو، کیونکہ پاݨی the time تھیا کھڑے تے واݨاں کوں پاݨی وغیرہ لاوݨا ہے۔ سٹارٹ کر تے آپاں ڄلدے پئے، پاݨی the time تھیا کھڑے تے ڄلدے پئے، پاݨی شاݨی لینے واݨاں کوں۔ موٹر سائیکل وغیرہ چھک تے میں ہݨ ویندا پیاں پاݨی دی واری تے۔ ڄلدے پئے واݨاں کوں پاݨی لینے تے ٹوئے چلوا تے سیو پاݨی دا تھی ڳئے ختم تے ہݨ ٹوئے چلوا تے واݨاں کوں پاݨی شاݨی لیسوں۔ پاݨی وغیرہ پلاٹ چھوڑ ݙتا ہئی تے اے ادھا مکمل تھی ڳئے تے باقی ادھا رہندا پئے، تقریباً ادھا گھنٹہ ایندے لڳ ویسی، ول اے مکمل تھی ویسی۔ تاں ݙیہدے پئے کھیلاں ادھیاں تھی ڳئن۔ پاݨی وغیرہ لڑھدا پئے، کوں بند کرے نا، اتھوں گھنٹہ تھوڑا جیہا لیک ہے۔ پچھاں پاݨی وغیرہ لڳا کھڑا ہئی تے میں آکھیا میں اڳاں ویندے چکر شکر لائی آواں، کنجوں پاݨی شاݨی دا نہیں لڑھدا پیا۔ اے پاݨی پچھوں پکے کھلے اچ آندا پئے تے اڳاں ول ایں ٹرن تھی ویندے، اڳوں ول کچا کھلا ہے، اے سدھا کلھا خان پکا ہے، باقی اڳوں ایندے اڳوں کچا ہے تے ول پاݨی اڳوں تاں ول اتھاں کھڑا ہے، پاݨی ایں سائیڈ تے ول دے ول ایں تے وݨ اچ ویندا پئے۔ پاݨی میں چیک کیتے، رستے اچ ہک ڈُک آئی، اوکوں بند کیتے جیڑھا لڑھدا پئے تے او ہݨ پاݨی وغیرہ لا تے میں ہݨ ویندا پیاں گھر۔ تے ہیں ویڈیو دا کرینے ہیں اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ ول ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے۔